ما ہمشی نوکی لوگا چہ ہمیں سامان زور بند کتا، لوگا روگا ہیں۔ سامان ماما۔ سلام گلیں چاروکاں، ہر کجا وش سلامت بات ہے۔ مرچیگیں سفر میں تمپ ٹو تربت، تربت ٹو گوادر ہیں۔ منا دلاور ہیں، ظفر ہیں، دیگہ سنگت چہ کوئٹہ۔ وش اتکے۔ وعلیکم السلام۔ پٹرول ما کنگا بیال دیگہ، ما شتگیں نیمہ پدا پتر اتگیں، اتگیں ظہور جان کرا۔ منتوار ہیں ظہور جان تئی کہ تو۔ ہمشی سفر جاری ہیں۔ ہاں، روچیں۔ نو، ہمدا من ناصر آباد تا سر بیں دبو جان چیزیں زوری۔ آباد۔ میں دبوج مبوج ہمشی زرتگیں۔ مسیت کرا۔ ہمدا۔ شپا رستگیں ڈی بلوچ کراس ءَ۔ رویں بارے سنگت ءَ زوریں تربت ءَ چہ۔ اے ما گوشتہ مئے ملک ءَ لین نی۔ تربت سٹی ءَ اوں لین نی۔ گوشتگا کہ ما وتی سنگت ءِ دیما روگیں، مئے سنگت اتکاں چہ کوئٹہ ءَ چہ۔ ما نوں نشتگیں ادا ریسٹورنٹ ءِ تربت ءَ۔ سنگت تو وش جوڑ ئے؟ بیٹھے برابر ئے۔ وش اتکنے ترا پلیں کیچ ءَ۔ وش نام بات ئے بابا۔ او، نارملی۔ بال کنگی، آہا ہا۔ ہمشے روگے دیپا گوادر۔ بھائی، ما سارے نماز ہم نہ کتاڑے۔ زیرو پوائنٹ گوادر۔ نماز آئیے۔ نماز کجا کرا؟ ما ہمشے سارے۔ آئی واہ۔ ہاں؟ اے بابا دگہ مرسلہ اے، ادا لین بی ہرچ وڑا۔ اے دگرے۔ ہمیشی بھائی ما گوادر ءَ سریں۔ گوادر ءَ شپا جنت بازار ءِ نظارگے شمارا پیش دارگائیں۔ اب مئے گاڑی پشتا پیداک ایں اور انو مئے دوستے ما سائیکل سوار ایں، جنت مارکیٹ ءَ یلائیں۔ او بھائی، خدانی درزی مرضی بچاں۔ جنت مارکیٹ ءَ، گوادر جنت مارکیٹ۔ زبردست۔ ما اتکگیں۔ قوم درو واب ایں نوں، سحور ءِ بھی ٹیم ایں۔ وپس وپس قرباناں۔ اور ما اللہ پدا پاد کنیں۔ ہر کجا وتی خیال ءَ بدارے گوں۔ اللہ ءِ۔